بعض فریبانی قیاس کرے غلط چتی ندا معلوم شوا دا باباگان چی کرے چی بعض مثلا دا گزن زیموار دے چلر چی نو گزن دے خکی بعض دا دانو زیموار دے دا سکر چی دی پا جون کے دعا غخترے وا یا اللہ مالے چی سوک راجی گزنی گزن والا جوڑا ہے دا شاہ منصور بابا لکھرے تفسیر کی دیر غلطی لکھری دا شرک دخلق را کائی کم وقت چی مونگو سروین دائیں نو ہوئی لکھا اس سے چلتا راشی انسان کی وسوسی زور اکوالی کی ماول قرآن اغسر ویلو آواق کی پنجپیر کی قرآن نو شورو پنجپیر شیخ رحم اللہ اگر بیا ختم لراوستے ہو ذکر دوارو روگا دے استاد شاگردان مونگا غلی دلو پا آواقت آغا وقت صرف مشین زیدہ کے وہ قرآن درسی پر طریقہ دوری سرانو آغا وقت خالص دا توحید خبرے خلق مشہور چدا غٹ وابی دے روسو کل انسان کی بس وسائل سرائشی کن اندہ خبر پکی راغی صرف بدعات و تائید بیا پس ضد کے مرائشی انسان کھلا دل توحیدی خبر ہے چا اللہ علی شیطان نبچ ساتیم آتا و شرکی خبر ہے چا اللہ سوک ماد راضی زمان قبر لراضی نتی جوڑے خلق شرک تا کھائی گیا وہ حالات سڑے نہیں پٹولے مارا جی کلیو چا ما اول دور تفسیر پشا منصور کی کڑے را وڑو کے علکم آرہا کہ دیالس کالم تقریبا وی گورو درائی سلی کری دی نو میں دنگ حقیقت فی کرے کنا آقا وقت وہ شیخ پنچکروں مالتا راتا کنا دا لکل سنارواہ ہونے ما آگئی کی توحید ازدک پوڑ اکوالی بفضل اللہ کور تلارم نال دمون گرما دا یو لسے میں پیر آتا دا آگا میں توے کرد اما کور تنہ لازم چی سوت دم کور کی دا شیر آدی دلتا توحیدی خبر ہے چا اللہ علی شیطان نبچ ساتیم